آر سی ڈی کونسل گوادر ءِ نیمگ ءَ چہ داشتگیں چار روچی کتاب میڑہ آسر بوتہ۔ کتاب میڑہ ءِ تہا 28 لکھ کلدار ءَ چہ برزیں کتاب بہا بوتہ۔ چار روچی کتاب میڑہ ءِ گڈسری روچ ءِ مراگش ءِ ہاسیں مہمان ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان بلوچ، سیکرٹری فشریز انور شفقت شاہوانی ءُ ڈاکٹر عبدالمالک بلوچ بوتگاں۔ وہدے کہ گڈسری مراگاہ ءَ آر سی ڈی کونسل ءِ سرکماش ناصر رحیم سہرابی ءَ ہوں گشتانک داتہ۔ آہاں گوشتگ کہ چو مزنیں رنگے ءَ گوادر ءِ تہا کتاب ءِ بہا بوگ یک مزنیں ارزشتے داری۔ گوادر کتاب میڑہ ءِ چار روچی مراگش ءِ تہا ملک ءِ جتا جتائیں دمگاں چہ اتکگیں احوالکار، دانش ءُ اسکالراں بہر زرتہ۔ کتاب میڑہ ءِ مراگش ءِ تہا تھیلیسیمیا ءِ نادراہی ءِ آماچیں گونڈوانی واستہ ہون ڈونیشن کیمپ ہم جنگ بوتگ ات کہ آئی ءِ تہا مردماں مزنیں کچے ءَ وتی ہون داتہ۔ مراگش ءِ تہا نامداریں احوالکار وسعت اللہ خان، مظہر عباس ءُ پروفیسر ڈاکٹر سید جعفر احمد ءَ ہم بھر زرتہ۔ آہاں گوشتگ کہ بلوچستان ءُ گوادر ءِ مردم گوں کتاباں مہر کنوکیں مردماں۔ آہاں اے ہم گوشتگ کہ گوادر کتاب میڑہ موسمی بدلیانی بابت ءَ بوتگ، اے بدلیاں گوادر ءِ شہر ہم اثرمند کتگ گوں۔ آہاں گوشتگ کہ بلوچستان ءِ سرکار بلوچستان ءِ تہا موسمی تبدیلی ءِ تکا نوکیں شوربندی بہ کن تاکہ موسم ءِ ہرابی ءِ اثر کم کنگ بہ باں۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، گوادر۔